گریه نکنیم مادر جان. من یارانوی را میبینیم زیخمش همین دختری من ساز میبدالی را میگشت. توالت اینجا میبینین حموم جوی سرشویی در یک منزل زیست 4 oila زندگی میکنه که شرایطی ندارم که را لیچنی کنم. از انم یک درده حقی زندگی کردن دارای در برین میبینین جوی تام تور کنی که بنابا در همجا خوراک تور میکنن دو جوی هستن. وقتی که فرزند سلیم دسترخوان میشنه یک نولین نمیریزونه چقدر جنگش میکنه که تو دسترخوان جزیر کردی مثال دیگر کار کرده. نگاه کنه که مادر 10 بار میگیره خوراک در دهان فرزند میمونه. فکر کنه که در جای همه اگر که مثال خواهر خودت باشه مادر خودت باشه اپای خودت باشه خودت چه حس میکنی؟ با خدا قسم وجدان برای هر کس نمیبرداره. این چشم تا به چه خمره میبینی؟ ها؟ کوارتی اقلی 500 سوم 500 سوم. اما آرزو میکنم که فرزندی مرا نگاه بین کنم که چه خیلی میشه فرزندی من. هر کسی که در پخش مستقیم باز میگم یک بار دیگه لایک کامنت را بجخین. این لایک کامنت را به خاطر پول کار کردن من نیست. نوار یک صاحب کار میبینه یک برادر خیرخواه تو میبینه دستگیری میکنه این کاری خیردم ختم شریک میشه برادر جان. السلام علیکم دوستان عزیز. اینک یک برادر تاجیک ما یک برادر غریب اویا کسی خچک شده که همراه ما شرطنامه نوشه آغاز کرد. دوستان عزیز هر اون نفری که از تاجیکستان با مسکو میرن ای مسکو با تاجیکستان میرن انگلیس میرن ترکیه میرن تمام دولت ها در یک مینوت برای شما بلیت دسترس میکنه. این اویا کسی نام داره اویا کسی انصاف طول 2 ساله که کار کرده تاجر یگان پرابلمش نیست. هر کسی که یوتیوب کانال ما یعنی از نام رحیم پروداکشن گپ میزنه برای او که خچا داره ان شاء الله با باوری بلیت میگیره از فدراسیون روسیه به نزد فرزندان میاد یا ایجا میره کار کنی. دوستان عزیز توصیه میتونم برادر خودمون انصاف اویا کسی همه وقت در خدمت شما دوستان عزیز بی‌طرف نباشین. نمره رو در روی اکران زنگ زنیم 24 ساعت کار میکنن در خدمت شما. السلام علیکم دوستان و هواداران سامانه رحیم پروداکشن. دوستان عزیز امیدوار هستم تنسیت و خانواده هستین. امروز باز با دیدار بینی یک برادر عزیز اومدم. یک برادر عزیز که امروز با کمک هر یک ما و شما نیاز داره با شهر دوشنبه با منطقه حیات نو اجاره بسیار برادران میدونن. حاضر میدارم از حیات و روزگار برادر عزیز از زندگیش از عذابی که همراه فرزندش داره برای شما پرگب میزنه. دوستان عزیز هر کسی که در پخش مستقیمین خواهشمندم نوارا پدلی سکنین لایک مونین به خاطر کار نگ ان شاء الله ثوابیت هم به شما میرسه. ان شاء الله برادران عزیز وارد خانه میشیم از زندگیشون کلا با خبر میشیم که چی احوال دارن. رفتیم دوستان عزیز. برادران عزیز از سرشوی منزل زیست همیای شما تیم این جایی که میبینین توالت اینجا میبینین حموم جوی سرشوی در یک منزل زیست 4 oila زندگی میکنه که هر یک کدومش یک خانه دارن در همون درون زندگی میکنن. حاضر کلام با خبر میشیم این برادر عزیز ما هم علل خصوص در همینجا کوارتیران تا طوری 4 سال 5 سال میشه که یک عذابی دارن. دوستان عزیز به خاطر خودشون هیچ نمیخوان به خاطر دخترشون که درد داره غم داره مادر گریان پدر گریان یک زندگی هستن که واقعا برای دستگیری ما و شما نیاز داره. دوستان عزیز جایی که ما میبینیم منزل زیستی انم برادر عزیز انم یک درده حقی زندگی کردن داره. در برین میبینین جای تام تور کنی که بنابا در همجا خوراک تور میکنن دو جایی هستن برای همه 4 oila که در همجا. باز وارد خانه برادر عزیز میشیم از حال خواهرچه عزیز با خبر میشیم که در کدام حالت ان شاء الله برادران عزیز این شما ختان شاهد حال میشین. السلام علیکم. اکا جان سوزه سلامتی خوب. دوستان عزیز چقدر که در سرشوی نوار گفتیم اینا انم خواهرکی که امروز شما شاهد حال میشین چقدر که میبینین اینا نگاه کنین الکه نگاه کنین که بعد این چقوتی این خواهرچه دربار مادر عزیز چیکار کنه برادران عزیز خدمت مادر کنه سازیش پوس کنه کارچکش پوس کنه. یک دختر هست که دختر با بلوغت لیکن همه چی از جانب الله ما شکرگزار هستیم که همین قدر هم هست. امروز اوید انم خواهرچه گم میزنیم نه اوید پدرش نه اوید مادرش هر چیزی که میکنیم به خاطر انم خواهرچه عزیز میکنیم به خاطر آن میکنیم که دوستان عزیز که از همین سیتواسیا همیا ببرن. دوستان عزیز عزیز حاضر شما خودتون شاهد حال میشه که خواهرچه ما چخل خوراک میخوره نه مادر جان عزیز بگیرش که در همینجا میتین شما در دست آها انا نگو عین خوراک شوی شو وای خری شو میفهمه ها بیشتر گریه گریه میکنه ها اینا
چند قیشکی بخره ها. چند قشه میخوره و چند قشه میپرده. این ادن برادران عزیز نگاه کنید که وقتی که فرزند سالم دسترخوان میشینه یک نولانی نمیریزونه چقدر جنگش میکنه که تا دسترخوان جزیر کرده مثال دیگر کار کرده. نگاه کنید که مادر 10 بار میگیره خورا که در دهان فرزند میمونه. هر مادر هم کار کرده نمیتونه الله برکتش دیه. همه وقت همین خیلی مادر جون در یک روز چند بار خوراکش میتین؟ در یک روز 3 بار 4 بار میتونش نمیتونه خورده. همین حالتی که گریه کنه وجه میفهمه که گشنش ده. یا تشنه همه آب هم خیلی خوشه قطع میتینش. نه آب بطل که قطع میتوشه. چوچکی خیلی که کودک میمونه نه همون خیلی. حاضی از زندگی پردرد و غمی که پدرشون همراه ما قصه کردن، مادرشون قصه کردن، از اون جمله برادر عزیز شاید بسیار نفرای را شناسین، خیش تبار یار و دوست اقربایی که زندگی پشت پردگی برادر عزیز میدونستین چیه. امروز پر در روی اکران برادر عزیز مجبور شده ای خرسندی نه ای خوشحالی نه برای پول نه به خاطر فرزند به همه کار انسان قادر است همه کار میکنه حتی در کار شود جان برای فرزند فدا میکنه چون که دوام دهنده عمر انسان این فرزند است نسلی که باقی میمونه فرزند ان شاء الله. سلام علیکم برادر جان عزیز خوبی اکا جان یک بار نام نسب ختون اکبر شاه عابدین هستم از نویه همدانی موقتا شهر شنبه در زندگی میکنیم اکا خیلی در همینجا زندگی میکنین اکا مادر جان نام نسب شما؟ من شکر و زرافشانی باشم من نویه شمس‌الدین شاهین حاضی در همین شهر زندگی میکنین؟ طول چند سال میشوه که اویلا برپا کردگین همراهی اکام؟ 2016 2016 بیا آید فرزندتون من همراه شما صحبت کنم بسیاری وقتا شما همراهی میگذارین چون که پدر از خانه بیرون برای رزق روزی فرزندا سرسان سرگردانه آید یعنی فرزندتون این فرزند کلونیه مادر جان؟ فرزند کلونی من فرزند کلونیه طول چند سال میشوه که به همین درد غم دچارین؟ نه خیلی میشه چند سال شد حاجی 9 ساله از خوردی همین خیل بود کمتر گپ زدن میتونه که چی خیل شید اصلی واقعا گفتن این خیل مایی بای این دیولته ای تولد شما را گفتن همین خیل نه بعد هم تولد شدم تره بعد هم تولدم خیلی صدروب دو چه خیلی شده تاسبا اگر نه اول سوز بود یگون مدت مثال این خیل مثال حالت خوردنش و آشامیدنش سوز بود چه خیل بود خیلی میشه که بعد فهمیدیم هم خیلی چن میکنم بعد فهمیدیم کی مثال بیماری دیگر رای مقصدم سلامت باشید مادر جان عزیز امیدوار هستم برادران ان شاء الله دستگیر میکنن برادر جان عزیز شما خودتون چیکار هستید ما خودم شکر خدا راننده اتوبوس هستم که مسافرکش هستم خدمت به مردم شهر میرسونیم که شکر خدا زندگی و فعالیت برای فرزندان میکنیم منظری که ما دیدیم عیناً در یک خانه 4 عائله زندگی میکنه هر یک از در کمونته دادگی حق شما در درون هم کمونته دیگر بیرون مثال با هر یک کس همین خیلی کمونته داره یا مقصد طول چند سال در همینجا زندگی میکنین؟ طول 4 سال میشه واقعا طول 4 سال مقصد برادر جان برای قین نیست که تو جای ما میدونیم دگونی که یک فرزند دیگهتون چشمشان با کمبودی داره این دخترچه میبینه طول 8 9 سال با یک دردی هست که خیلی بدونه که پگه سوز میشه و یک ماه پس سوز میشه یک سال پس این در دست الهیه مقصد هیچ کسی هیچ چیز گفته نمیتونه برای شما قینیست میشید حالتایی که اکا خوردنیشون نیوین مثال پامپرس پولیشون نیوین یگان حالت خیلی پاسیو و بلندی های زندگی زندگی در کجان میشه حالتایی میشه که ما مغازینو داریم قرض میگیریم اکا زندگی را پیش میبریم با کار میکنیم پولش میبریم میتیم اکا خیلی که زندگی پاسیو بلندی دور نمیشه به پاسیو بلندی زندگی اکا جون چی کنی خیلی تقدیر علم میکشه پدر مادر در زندگی هستن اکا بله اکا جون پدر مادر هست خیلی وزی همه با زندگی خچه اکا جون برادران هم هستن یگون تشتری یگون بیزنسمن یگون چیز کلان یا همش میشه همش هم زندگی پیش میبرن چون تمام دیگه مقصد با همون زندگی چون هیلانه هیلانه ما برای برادران عزیز گفتم میتونیم یگون جا بردین خواهرچه عزیزه یگون امکانیت هست برای تبابت کردن برای که ما تبابت کردن شرفتیم اکا جون دکومنتش مقصد هم شدن هست ما را گفتم فقط که همین راه گشته میتونه راه گردیش هم مقصد گارانتی میتیم که راه گردن میتونه که عقل مقصد شما گارانتی دادن میتونیم که صد عقلش کار یعنی 100% سوز شدن فقط راه گردیش هم میتونیم که سوز کنیم اکا سلامت باشین برادر عزیز مادر جان
оиди фарзандтон боз як ду соли дигар аст ки вақте ки мебинед дар як синни соли ҳаста ҳамсолоиро мебинед барои шумо чӣ хеле модарҷон мисол хай мехоҳем ки ҳамсадик бара мисол баробари ҳамоно боша иншалло умед дорем ки иха бародаро дастгирӣ мекунанд соз мешава гирья накунед модарҷон майороноира мебинем зих мешам духтари ман соз мебудоли ра мегашт и боз фарзанди калонияям дар фарзанди калони маира ма мебинем шаво об надорам ягон ҳолатое мешава ки мисол шаби дуроз гирьён шава тари приступ вори меқапа меқапаша нели сари бо қапидаш касал мечақаша чӣ хел ҳолат мешава ҳечем чишморсини тор меравад истош меларзад ҳамин хела масъалаи таом хӯрданаш чӣ хела модарҷон ба даҳану мегаза метумш наметона хӯрд як навора шавҳартон дар мо ишон дод як қошиқа 3-4 маротиба такроран метеншон бад мехӯранд ҳамин хела як ҳолати вазми ай даҳанаш мереза наметона хӯрда духтуро бемориша чӣ намуд беморӣ гуфтагиян чи дсп мега дцп майда сари агар личени кунӣ мега соз мешава мега ки ман шароити надорам ки ира личени кунам яъне бояд пастайни зери назорати духтур боша пастайни бояд табобат гира мақсад ба 1 сол 2 сол ғайриимконай барқарор кардания мисол як вақти муайяне хича дора ки кадом вақте ки ҳами организм ҷои хича мисол бигирава ҳамин ҳолати вай шава мисол раҳгардиш ҳамиам бо гарантия фарзанди дигаре ки мо шумо дидем модарҷони азиз ё дугоника будана номаш чӣ буд ки зоирҷон иҷа биё ино камбудишон чи якташ гуфтан ки чашмшон камтар нуқсони дорая чашми чашм намебинам исм гард кун чашмша меҷақа мега чишму қати намебинам оча зоирҷон мара дидаси ҳозир и чашм табиҷиқи мара мебинӣ ина мара дидаси мара дидаси куҷо даима и чашм тав хушрӯ мебина комаш хушрӯ мебина комаш намебина сосара иш намебина иш машаалло ира чӣ гуфтан духтуро дашон надодан иша میام تحت نظارت تفکر رشدش دیگه شرایط داووداوی همیشه طولی 2 ماه میشه که داووداوی همی دایم رشدش ایست میبریم موس میبریم دیگه شرایط هم نشیده کردشتیم иҷода квартира пули чанд сум метен акаҷон квартира пули 500 сум метен 500 сум об ҳамаш қатӣ не не бераза мақсад об ҷое ки дар берун мо навор гирифтем ҳақиқатан дар хӯрока дар ҳамҷо мепазем бале акаҷон 4 нафар дар ҳамҷо ҳаққи таом тайёр кардан доранд ду ҷое ки ҳаст ё ҳар кас дар хонаш дорад пултавобад не ҳамҷо ду ҷо дорем ҳамамон мекунем ба навбат яъне шояд ки ягон соҳибкор ягон нафар мехоҳад ки ҳақиқатан шоҳиди ҳоли зиндагии шумо шаванд ҳақ доранд ки ай наздик биям бинам мисол шумо дар кадом вазъ ҳастед мисол мо мисол дурӯғ нагуфтесем фарзанди шуморо дар рӯи экран бировардан ё ира бировардан дорен ҳамун документҳои ҳамун чизҳое дорен ки инсонҳое ки шаку шубҳа мекунанд ҳамунҳоро қаноатбахш кунанд бале акаҷон ҳастаем бародарҷони азиз шумо картае донед ки ба ному насаби махсусан хитон бошад на бародар на падар на модар ягон каси дигар не бале акаҷон чӣ картае бародарҷон картаи душанбешиси дорем модарҷон шумо розӣ ҳастед ки мо дар навор байни шумо якдигарфаҳмӣ ҳастад ки мо картаи шавҳари шуморо монем мисол барои саломатии фарзанди шумо ҳамин чиз мақсад хеш таборо ака додаро ягон кас зид нестанд барои навор кардани мо дар рӯи экран бировардан ҳама чиз иншалло ки тибқи гуфтаи мо аз пешкон гузаштем гуфтем ки навор дар ютуб мемона мисол баъд аю иншалло ягон камбудӣ нест бале акаҷон ака ҳар чӣ мекунем ба хотири фарзанд мекунем акаро бале бародарҷон ман медонам ки айхисандитон шумо иҷа набромексем барои ин инсон чандин бор зиндаву мурда мешавад як ҳолате ҳастад ки бисёр нафарҳо чиза дарк карда наметавонанд лек ягона чиз байни мо аллоҳи меҳрабоне ки шоҳиди зиндагӣ ҳар яки мо пишти пардагӣ мисол шоҳиди ҳамаи ами зиндагӣ мо мешавад иншалло бародар ишон метавонед картатона бародарҷон и душанбе ситиан ба ном насаби ба ном насаби шумо чия ном насабҳо шокирова зарафшон шокирова зарафшон дар кадом номеро пайвастанд дами 985 35 5006 985 35 5006 5006 ин номеро ҳам кор мекунанд дар дасти ки боша дар дасти миллат шумо хутонам ягон номеро дорен чӣ номеро 93 11 74 74 79 79 ҳами кадом номеро ватсап дорад ки бисёр нафаро вақте ки аз муҳоҷирати меҳнатӣ занг мезананд 93 11 74 79 ҳамин номеро ватсап дорад падараш боре метавонанд ки 24 соат занг зананд аз ҳоли духтари шумо бохабар шаванд ҳар чизе ки ҳаст бародарҷона
карта айни ҳол ягон сум дорад дар балансер мо реквизит сар метиҳем да мақсад аз аввалаш чизе ки ҳастай 5 сомон дора карта. 5 сомон пенса мегира хоҳарчи азиз чанд сум пенса мегира 330 сом мегирад. 330 сум ягон вақт мисол хайр шава аз ҳисоби давлат мисол дастгирӣ ҳаста иншоалло Бале мекунам. Хайр. Шукронаи. шукронаи тинҷӣ ва амонӣ кунем Аввалаш парвардигор тинҷӣ ва амонӣ мунаббат акаҷон кор када зиндагӣ фаъолият кадисем тӯли мисол 8-9 сол мешавад ки бале дӯстони азиз шояд ки ҳар касе ки дар шаҳри душанбе зиндагӣ мекунад дар хатсайри ҳамин автобусҳое ки мешинад бародар дар ҳамҷо кор фаъолият мекунад мумкин бинад дӯстони азиз бовар кунед дар шароити ҳозира қинай алҳамдулилло ватан тинҷу ободай лек барои фарзанди бемор шумо медонед бародарҷон вақте ки як фарзанд сараш дард мекунад барои як парастамол овардана чӣ қадар мисол оилата ҷанг мекунӣ чӣ қадар мерай ки ҳамура бигирӣ биё и як чизе аст ки ҳар рӯз зери назорате бародарҷоно биёед хос аз барои алло ҳар касе ки дастгирӣ карда метавонед бародарони азиз ина карташа дар рӯи экран мемонам занг занед аввал аз ҳолаш бохабар шед касе ки дар шаҳри душанбе биен ай наздик бинен мегӯянд ку шинидан кай бувад монанди дидан он нафарое ки дастгирӣ карда наметавонед дӯстони азиз дар ҳаққи хоҳарча дуо кунед барои мо кифоя мо ҳам хоки пои ҳар як кадоми шумо мешем ки то и рӯза навораи моро дастгир мекунед чунин оилаҳои ниёзманда дастгир мекунед ҳамеа мисол ака дорай падар дорай модар дорай хеш дорай тавор дорай апаи ма ҳам ҳамин хел фикр кунед ки дар ҷои ҳамеа агар ки мисол хоҳари худат боша модари худат боша апаи худат боша худат чӣ хел ҳис мекунӣ ба худо қасам виҷдон барои ҳар кас намебардорад лек баъзе корода инсон маҷбур мешавад ба ҳамаи кор боз мегӯм ки ба хотири фарзанд қодиранд ки кунанд дӯстони азиз ба ҳамин хотир модарҷони азиз шояд ки нафарое ки айни ҳол навори моро тамошо кардесанд саҳми хушона ба хотири фарзанди шумо гузарониста бошанд барои онҳо ягон миннатдорӣ ягон дуои нек дода метавонед ки иншаалло ки дастгирӣ мекунанд шумо ин ситуатсия мебуроинед як зиндагии хуб иншаалло ки насиби шумо мешавад خداوند خیر نگهبانشون باشه و ما رو دستگیری میکنن چی مراد مقصد داشته باشن به مراد مقصدشون برسن اما آرزو میکنم که این فرزندی مرا نگاه بین کنن که چی خیلی میشه فرزندی من بله خداوند نگهبانشون باشه که ما رو دستگیر میکنن ҳазор амон модарҷон алло шуморо мегаҳбон боша бародарҷон шумо ягон чизи дигар гуфтанед дар охири навор ҳамин гуфтанем касоне ки мақсад дасти кӯмак карда метавонанд бикунанд накунанд дар ҳаққи ҳамин фарзанди мо дуо кунанд акаҷон бале дӯстони азиз мо ҳамчунин дӯстони азиз дар гапҳои бародар ва модари азиз шарик ҳастем дӯстони азиз дигар ҷои гап нест бародарони азиз худованд мушкилашонро осон кунад имрӯз муҳтоҷ шидагиянд биен дӯстони азиз яксимие ки шумо мепартоед ҳамурам ку бовар кунед дар ҳама роҳ истифода бурда мешавад дар як роҳе кунед ки пага номаи амоли ҳар яки мо шумо мешавад дӯстони азиз занг занед номерои картаи хушонай пурсон шавен нагӯянд ки мисол блогер мехоҳад ё як каси дигар худо болои сари ҳар яки мо шумо шоҳидад дӯстони азиз хайр ҳар касе ки дар пахши мустақиме боз мегӯм як бори дигар лайки комментарияро биҷихен ин лайки комментария ба хотири пулкор кардани ман нест навора як соҳибкор мебина як бародари хайрхоҳи ту мебина дастгирӣ мекунад ин кори хайрдам хатам шарик мешавад бародарҷон аллоҳ нигаҳбонтон хайр то баромаи оянда.